هاڻي اسان وٽ آهي اسم استقبال. هاڻي اسم استقبال ڇا کي چئبو آهي؟ اهو مشتق لفظ جنهن مان ايندڙ زماني ۾ ڪنهن ڪم جو جاري ٿيڻ معلوم ٿئي، ان کي اسان ڇا چونداسين؟ اسم استقبال. اهو مشتق لفظ جنهن مان ايندڙ زماني ۾ ڪنهن ڪم جو جاري ٿيڻ معلوم ٿئي ۽ ان سان گڏوگڏ جملي ۾ اسم طور استعمال ٿئي. جملي ۾ اسم طور استعمال ٿئي اهو ڇا آهي؟ اهو اسم استقبال آهي. هاڻي فعل معروف ۽ جيڪو فعل مجهول آهن نه، فعل معروف ۽ فعل مجهول، انهن جي پويان حرف علت لڳائڻ سان اسم استقبال ٺهندو آهي. حرف علت اسان وٽ ڪهڙا آهن؟ الف، واء، ي، حرف علت تي اسان جي هڪڙي وڊيو موجود آهي، ٺيڪ آ. اسم استقبال ڇا کي چئبو؟ اهو مشتق لفظ جنهن مان ايندڙ زماني ۾ ڪنهن ڪم جو جاري ٿيڻ معلوم ٿئي اهو ڇا آهي ۽ جملي ۾ اسم طور استعمال ٿئي اهو اسم استقبال آهي. جيئن لطيف سائين جي شعر موجود آهي. واهڙ ڀريون م با، تو پڻ ليکو ڏيڻو، ليکو معنيٰ حساب ڪتاب، ڏيڻو يعني توکي حساب ڪتاب ڏيڻو پوندو، اهو ڇا آهي ڏيڻو ڇا آهي؟ اهو اسم استقبال آهي. جيئن شاهه صاحب جو ٻيو بيت آهي ته مرڻا اڳي جي مئا سي مري ٿين نه مات، مرڻو اهو به اسم استقبال آهي. مرڻا اڳي جي مئا سي مري ٿين نه مات، واهڙ ڀريون م پا، تو پڻ ليکو ڏيڻو. ته پڇڻو، ڪرڻو، ڏيڻو، اچڻو، وڃڻو اهي ڇا آهن؟ اهي اسم استقبال آهن. ته فعل معروف ۽ فعل جيڪو مجهول هوندو آهي نه ان جي پويان حرف علت لڳائڻ سان ڇا ٿيندو آهي؟ اسم استقبال ٺهي ويندو آهي.